ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين، هو ڪڏهن. ڇڏ بابا، هاڻي اهو سوچ ته فراز کي منهن ڪيئن ڏيندين؟ فراز ڪجهه به ناهي فتوء جي اڳيان. هينئر نبو فقير سان فيصلو آ، فيصلو ڇڏائي اچان ته پوء هلون ٿا ٿاڻي. هلي بيان ڏي ته فراز اغوا ڪيو، هينئر جان ڇڏائي هت پهتي آهيان. ٺيڪ آ بابا. اجهو ڪاڏي ويو؟ ايندو هوندو. چڱو مان وڃان ٿو، جي اچي ته چيس جلدي فيصلي تي اچي. فيصلو تون ڪندين يا مان؟ توهان قبلا. نه، تون فيصلو ڪر، توکي پڳ ٿو ٻڌرايان. مون کي پڳ ٻڌل آ قبلا. هاڻ ماٺ ڪر ته لاهين يا پٽڪي. ريس، فيصلي لاء گهرائي ٿي يا بيعزتيء لاء؟ اسان جي بيعزتي نه ڪر، اسين آهيون هاٿي مار، اسان جي ٿو بيعزتي ڪرين. 12. جي بابل. يا بندوق ڏي ته هن کي ٻڌايان منهنجي اوطاق ۾ ڳالهائڻ جا آداب ڇا هوندا آهن. مون به اهو ئي سوچيو آهي، اڄ ساڻس طئي ڪيانس ٿو. مان پاڻ هلي آيو آهيان طئي ڪرڻ چاچا، تون ڇو ٿو اچين؟ نيٺ توکي اڄ موت ڪنهن نهاريو آهي مون ڏي؟ بابا، هن پليت خون ۾ پنهنجا هٿ نه رڱي. هي خون ڪندو؟ اسين آهيون ليڊر، سو به پراڻا، اسان جو خون ڪندو؟ نڪ نه ناسون، وچ ٻه خاصون. نڪر هتان، بي حيائي جي به ڪا حد ٿيندي آ. تنهنجي بي حيائي جو ڪو شيهو ئي ناهي. مون کي به هٿيار آهي، پر اڄ هٿ نه کڻندس. مون کي هڪ اهم ڪم سان شهر وڃڻو آ. واپسيء ۾ ڪاڪي سچل جي قبر هن ٿلهي تي، مان ۽ تون ٻئي مجاور. بڪواس بند ڪر، هليو وڃ بنا دير، نه ته ڀڃي ڇڏيندوسانء. هٽ ڪر ته ڏيان نه توکي وري منهن واري ڪهاڙي. ڪلا بازيون ڏيندي اچندينء. ادا غلط ٿو سمجهين تون. مان ته چاهيان ٿي ته ان ميهار کي مت اچي پر تون مت نه ڏئي سگهندين ميهار کي. اڄ سچل سان آخري ڀيرو ڳالهائي مائٽي طئي ڪندس ۽ پوء آجو ٿي هن ميهوء کي ڏسندس. سچل سان؟ ها ڏي وٺ ڪندس. چپن تي چپ جو آ تالو، بدن تي بي بسي طاري، ڪڏهن بي نام موسم ۾، اسين گمنام ساحل تي. سهڻي، تون هاڻي هتي نه ايندي ڪر. ڊڄين ٿو ميهار؟ طعنو نه ڏي. طعنو نه ٿي ڏيان ميهار. ڊڄڻ هيسجڻ بزدلي آ ۽ بزدلي ميهار لاء طعنو آ. چوين ٿو ته نه ايندس ميهار. سهڻي. جي. سهڻي مان تنهنجي لاء ٿو سوچيان. جي ڊڄان ٿو ته به تنهنجي لاء. بزدل ٿو بڻجان ته به تنهنجي لاء. تو تي آڱر نه کڄي، تو تي گلا نه اچي. اها ڳالهه ئي اجائي آ ميهار. ڇو؟ هڪ ته مان نٿي ڊڄان، مون کي پرواهه ناهي. ۽ ٻيو؟ ٻيو اهو ته ڪنهن کي خبر ناهي اسان جي پيار جي. ڳوٺ وارا به ڄاڻن ٿا. بابا کي به سڌ آ. جيڪا گلا ٿيڻي هئي، ٿي وئي. جيڪا ميار اچڻي هئي، اچي وئي. مان خوش ٿي آهيان انهيء گلا ۽ ميار کان. خوش آهين؟ انهيء گلا ۽ ميار کان پوء به؟ ها، گلا ۽ ميار تنهنجي حوالي سان آهي نه. مون لاء اها به خوشي جي ڳالهه آهي، تنهنجو منهنجو ذڪر گڏ ٿو ٿئي. مان ٿي چوان جهنجهٽ مان جان ڇڏايون، هميشه لاء هڪ ٿي وڃون. ڪيئن؟ ڪورٽ هلون. سهڻي! ناراض ٿي وئين؟ ڪاوڙ به نڪ تي ٿئي. سهڻي جان ڳالهه ئي اهڙي ٿي ڪرين نه. ڪورٽ ۾ ڊيڄو ۽ بزدل ويندا آهن. ڪو ته طريقو ڪڍ نه ميهار. توکي کڻي نڪاح ڪندس. منشي کي موڪل آ. متان اهڙي غلطي ڪرين ميهار، منهنجو لاش اورانگهي پوء ائين ڪجانء. تون وڃ سهڻي گهر. مائي ڪوڙي اڄ ته ڪوهين پئي صفا ڪوهين. ها ها منشي موچارا ڇا ٿو چئين مان ڪا ڪاتي آهيان ڇا؟ اصل ڪاتيء کان به تکي آهين. منشيء جي ته سمجهه منڍي چٽ. منشي موچارا ڪجهه حياء سک. حياء ته اٿم ڪوڙي. پر اڄ صفا بجلي وانگر شاٽڪون پئي هڻي. ڇا خيال آ؟ ڪم ٺاهيون؟ چوين ڇا ٿو؟ منهن ڏٺو اٿئي پنهنجو؟ ڦتوء کان به ويس ڇا؟ ڦتوء جي پير جو مٽ ناهين. ڦتوء جهڙو تون ٿيندين؟ تون ڦتوء کان وٺ طلاق، پوء پنهنجو نئون ڪم ٺاهيون. ماٺ ڪر ته ڏين هن پٽڪي کي باهه. هئي هئي، مان ته سڄو ٻران پيو. پٽڪي کي باهه لڳي ته ڇا آهي؟ هڪڙي شرط تي ائين ڪندس. تنهنجا سڀئي شرط هنن اکين تي. اکيون پوري تنهنجا سڀئي شرط مڃندس. تون رڳو ڦتوء کان طلاق ته وٺ. ٺيڪ آ، پوء سهڻي پرڻائيندين ڦتوء کي؟ قبول آ؟ ڀائي ڪوڙي! منهن سنڀالي ڳالهاء. هين، هتي مان سنڀالي ڳالهايان. باقي ڦتوء کان طلاق وٺان هن بڇڙي ٻوٿ لاء؟ هل ته تيلي ڏئي ڪئين نه ڪوئلو ڪوهستاني ڪانء. ايندين نه منهنجي واري ۾ ته ڪتر کارائيندوسين کاري ۾. مڙس آهي لاٽو جو ڪتر کارائي ٿو کاري ۾. ڪوڙي سان ٿو ڦٽائي. ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ ها هه. سهڻي ميهار جي گهران نڪتي آ. پڄانس ته ڪڍانس ٿو ٽائر ڏيانس ٿو ٽانڊا. سچل، توسان وات ٽڪاڻي ڪرڻي آ. وات ٽڪاڻي ٿي وئي آ. لڙ ڇڏ. امير کان باغ ڇڏائي توکي واپس ڪندس. منهنجي پچر ڇڏ. امير بخش وٽان هينئر هينئر پيو اچان. امير بخش چيو آهي ته تو ان کي 50 لکن ۾ باغ لکي ڏنو آهي. ڪوڙ ٿو ڳالهائين مڪار. 50 لک ڏي ها ته مان هن حال ۾ هجان يا هتي هجان. ٺڳي آهي ٺاهه ٺاهي. ته تون هن تي اعتبار ڪري موٽيو آهين. منهنجو ذميوار تون آهين. تنهنجي مون وٽ لکت آهي. سڀاڻي مون سان به ڦري وڃين ته. توسان اها لکت آهي ته باغ واپس نه ٿيو ته ڇوڪري ڏيندس نه؟ ها. اهو ئي ته چوان ٿو بار بار ته باغ توکي ملندو. ڪڏهن ملندو؟ قيامت تائين انتظار ڪيان ڇا؟ ڳالهيون ٿئي ٻه، يا باغ ڏي يا ڇوڪري. بس اڃا ڀلا ڪيترا دفعا چوان ته باغ توکي ملندو. باغ اڄ کپي، اڄ. اڄ ڪيئن ڏيان؟ امير جو قبضو ڇڏايان ته توکي ڏيان نه. تو صوبيدار جو وات بند ڪيو آ. ۽ مان ڊپٽو صاحب وٽ ويو هوم، جنهن ايس ايڇ او هاڻي ڪا گڙٻڙ ڪئي نه ته پاڻ ئي ڪونه رهندو. وڌ ۾ وڌ گرفتار ٿيندس نه، موڪل تي. تون گرفتار ٿيندين ۽ سدوري. گولي ڪنهن هلائي؟ ها؟ ماري وڌي غريب کي؟ مون ناهي ماريو، خبر ناهي الائي ڪنهن گولي هلائي. سياڻو نه ٿي، اسان پاڻ ڏٺو آ، شاهدي ڏينداسين ته تو ماريو آ. هلو ٿاڻو ڪريم بخش جو قتل سچل ڪيو آ قانوني ڪارروائي ڪريو. مٿو ڦريو اٿو ڇا؟ بيگناهه قتل ڳچيء ۾ ٿا وجهو. اسان خدا ڪارڻ اطلاع ڏنو ۽ شاهدي به ڏينداسين. ڪنهن جي گهر وئي هئين؟ ڪنهن جي گهر ويندس بابا، ڪير آ منهنجو حاجران کان سوا؟ حاجران جي گهر وئي هئين؟ ها بابا، ٻيو ڪيڏانهن ويندس؟ مون توکي ڪنهن ٻئي گهر مان نڪرندي ڏٺو آ. ڇا تو مون کي بيغيرت سمجهيو آ؟ اڄ تنهنجا چهرا بڪيون انهن چهرن سان ڇنندس. ادا منشي ڪل ٿڙي اٿئي ڇا؟ ها نوري اڄ منهنجي ڪل ٿڙي آ. اڄ يا مان رهندس يا هي رهندي. هن منهنجو ڪنڌ جهڪائي ڇڏيو آ. هن جا چهرا ڳاري. پوء ڪنڌ کڻي گهمندس. ڪيو ڇا اٿس؟ منهنجي دشمن جي گهر وئي آ. ڪهڙو دشمن؟ منحوس ميهار جي گهر مان نڪرندي ڏٺو ٿومانس. اڳ ۾ هن کي ختم ڪيان، پوء ميهار جا ڪڍندس ٽائر، ڏيندوسانس ٽانڊا. گهران نڪتي آ نه، ميهار سان ته ڪونه ڏٺو اٿئيس نه؟ ميهار سان ڏسينس ته ڀلي ماريس، نه ته نه ڇڏينديسانء منشي. ماسي، بابا کي غلط فهمي ٿي آ، مان ميهار جي گهر نه وئي هيس. اجايو پاڻ تان به پردو لاهي ٿو، مون تان به. سهڻي، باقي ڪنهن جي گهر وئي هئين؟ ماسي، حاجران جي گهر وئي هيس. اچي ته پڇجوس، مان سندس گهر هيس يا نه؟ نه، تون مون وٽ ته ڪونه آئي هئينء. خبر ناهي ڪاڏي وئي هئينء. ٻڌئي، ٻڌئي نوري! لاهڻ ويهي منهنجو نڪ، جهڪائڻ ويهي منهنجو ڪنڌ. پري ٿي ته ڪڍانس ٽائر ڏيانس ٽانڊا.